یلیں بچ۔ نبشتہ کار عارف وفا بلوچ۔ جہدانی ملک، بانک کریمہ بلوچ ءِ نام ءَ۔ دومی سہب ءِ 8 بج ءِ وہد ات۔ کماش ءَ پہ منی ہال پرسی ءَ گوانکو کتگ ات۔ موکلاں چہ پد وتا منی گورا سر بکن۔ مارا زید ءَ لہتیں دوزواہ گندگی ایں۔ کماش ءَ چہ سلام ءُ دعا ءَ رند گوشت۔ چونیں دوزواہاں؟ من گوں کماش ءَ گوشت۔ مارا دگہ کئی گم پریں؟ وتی بلوچ براتاں، دیرگیں ہمراہ بیتگاں، بازیں مدتے گوستگ نہ دیستگاں۔ کماش ءَ منی پسو دات ءُ گوشت۔ بازیں مدتے گوستگ نہ دیستگاں، چیا؟ من چہ کماش ءَ جست کت۔ مئے مستریں کمزوری ہمیش انت کہ ما سالاں چہ پد دوزواہانی ترانگ ءَ کپیں۔ اے وڑ ءَ میان ءَ تپاوت رداں، دوری ودی باں، ہرکس وتی گم ءَ بیت، مکسد ءَ بے ہال کنت۔ ہمے اثر چہ مئے نابودی ءَ راجی عاقبت ءِ سرا کپاں۔ مردم ہما وڑا پیداک باں، آیاں گوں پکری نزیکی بہ بیت۔ ہمے نزیکی کم کم ءَ آئی ءَ دست ءِ سرا سماران کنت، گوں منزل ءَ دچار گیجیت۔ کماش ءَ گوشت، من وتا ڈولے نہ ڈولے پہ تو سر کناں، مئے مستریں کار ہمیش انت۔ من کماش ءَ گوشت، زندگ بات ئے۔ اللہ ءِ میار ئے۔ آئی ءَ گوانکو بند کت۔ آئی ءِ نام لال ات، بلے پہ شرپ ما آ کماش ءِ نام ءِ سرا توار کت۔ آئی ءِ سگ ءُ اوپار، دورگندی، بلوچ دوستی بے درور ات۔ پہ راجی جہد ءِ ہاترا آئی ءَ شپ ءُ روچ نہ چارت۔ بلوچ ءِ مرگ ءَ، پرس ءَ، وشی ءَ، شادہاں، ہمک وڑیں مجلس ءُ دیواناں کماش ات، ساڑی ات۔ ایشی ءِ پشدر ءَ آئی ءِ عظیمیں مکسد ات۔ منی ءُ آئی ءِ سنگتی ہما روچ ءَ بیت، وہدے کہ اے ملک ءَ منی سر کپت۔ منا برز ءُ بارگیں مرد ءَ کماش ءِ ڈس داتگ ات۔ آئی ءَ ہمک وہد ءَ بلوچی پوشاک گورا ات۔ برز ءُ سیاہتابیں مردے ات۔ دست ءَ تسبیح ءُ بلوچی چادرے آئی ءِ پجار ات۔ راجدوستی ءِ سہیلے آئی ءِ پیشانیگ ءَ درپشگا ات۔ آئی ءِ گورا پہ تر ءُ تاب ءَ سواری ہست ات، نہ روزگار ءُ کار۔ روزگار ءَ آئی ءِ عمر نہ ات۔ برے برے من چہ آئی ءَ پرست، واجہ تو کار پرچا نہ کن ئے؟ گوشتی، چرے راجی کار ءَ منی نز ءَ دگہ مستریں کار نیست۔ منی پت ءَ 50 سال ءَ مشکت ءِ پوج ءَ کار کتگ۔ آسر ہمیش انت کہ لوگے پہ نندگ ءَ نیستی۔ کار ءَ کس سیر نہ بیت۔ سہر ءِ گونی ءِ سرا ما نشتگاں، مئے دست چیا ٹالاں کہ واجہ بدے۔ اگاں پہ چمداری ءَ سیر بیتیں، گڑا کچک سیر بیتگ اتاں۔ چشیں پسہانی اشکنگ ءَ پد منی گورا پہ گوشگ ءَ ہچ پش نہ کپتگ ات۔ من بس ہمے مارتگ ات کہ کسے عمر ءِ گر ءُ چیلاں گوزیت، ایوکا شری ءَ سرپد بیت۔ آئی ءَ مدام ہمے پترا ہمے گوشت، اللہ تعالی ءِ عبادت روچے پنچ رندا پرز انت، بلے مادریں وطن ءِ عبادت ءَ روچ ءُ شپ نیست۔ اے ہر وہد ءَ پرز انت۔ ایشی ءَ ہر وہد ءَ بکن۔ کماش ءِ گوشگ ءِ پدا موکل ءَ چہ رند وتی کارگس ءَ در کپتاں۔ روچ زمستانی روچ اتاں کہ زیت زیت برکت بیگ ءِ نیمگ ءَ روگا اتاں۔ کماش ءِ جاگہ چہ منی جاگہ ءَ کساس 5-6 میل دور ات۔ جنان ءُ پروشان وتا تیاب ءِ لمب ءَ سر کت۔ کماش دور ءَ چہ من ءَ گندگا ات کہ منی ودار ءَ نشتگ ات، تسبیح ترکینگا ات۔ دور زر ءِ گبا ندارگ کنگا ات۔ اودا مزنیں بوجیگ ننگر اتاں۔ دگ ءِ سرا موٹل ءُ گاڑیانی رو آ یکشلا برجاہ ات۔ چم اے دیم ءُ آ دیما ترینتاں، داں وتا کماش ءِ گورا سر کت ءُ سلامے دات ءُ نشتاں۔ انچیں دراجیں اوپارے کشت، گوشئے تردان ءُ شیراز ءِ پند برتگ ءُ پیداکاں۔ کمے دمے بالا کنگ ءَ پد، پدا کمے بے ترک ءُ تواری ءَ چہ رند پدا گوشت، ڈیھ ءِ نوکتریں ہالاں بدئے۔ مارا و مدام ہوشام ایں۔ من کماش ءِ نیمگ ءَ چارت ءُ دانکے دور دات۔ ہال ہمیش ایں، نوں کبر وت آشوب ءَ وتی ہون ءَ چارینگ ءَ آں۔ مرچی مرگاپ پدا گوں شہید یاسر جان ءِ ہوناں سہر سہر انت۔ لگوریں دشمن ءَ آئی ءِ نگرہیں جان ٹارچر کتگ ءُ مرگاپ ءِ بیدہاں دور داتگ۔ کماش ءَ آزمان ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت، آشوب زندگ بات۔ ہمیش انت، دشمن بلوچ ءِ نفسیات ءَ گوں جنگا انت۔ نوں آئی ءَ رکگ ءُ اے سرزمین ءَ نندگ مات انت، گنوک انت۔ چریکی سرا گوں سنگ ءَ میڑینگا انت۔ بلوچ چو سنگ ءُ تلار ءَ مہکم انت۔ بیچارگ بلوچ ءِ لاپ دپتر ءَ بوان، تئی چرک وت سدیت۔ پد کنزگ پہ بلوچ ءَ عیب انت۔ تو مرگ ءِ بیہار ءَ بلوچ ءَ دیئے۔ بلوچ ءِ دود انت کہ دژمن ءِ بیہار ءَ وش اتک کنت۔ نوں مئے آجوئی ءِ منزل نزیک انت، پرچا کہ آجوئی بلوچ ءِ مرگ ءُ زند جوڑ بیتگ۔ من گوں کماش ءَ گوشت، آشوب ءِ دیم دارگ ایشی ءِ وس ءُ واک ءَ چہ ڈن انت۔ مزنیں سامراجی طاقتاں آشوب ءِ دیم ءَ سلاہ دور داتگ انت۔ ایشی ءِ چے بسات؟ اے بچ ابدمان انت، ماتانی سر بستگ، ما ہچ افسوز نہ کنیں۔ مئے دود انت گیرت ءِ جنگ ءَ شاتکامی کنیں، بلے اے وت ہمے نام ءَ گیت، وتا مسلمانے لیکیت۔ اسرائیل ءِ ارواہ ہم ایشی ءِ بدیں کار ءُ کرداں پشل بیت۔ کماش ءَ سر سرینان ءَ گوشت، ایشی ءَ اسلام پولنگ ءُ بدنام دنیا ءِ دیما کتگ۔ 1970 ءِ دہک اے گپ ءِ شاہد انت۔ بنگالی زالبول ءُ کسانیں چکانی گوما ایشاں چے کت ءُ وتی مسلمانی ءُ اسلام درائیں دنیا ءَ پیش داشت۔ من تران دیما برت ءُ گوشت، بلوچ ءَ اے عہد ءُ پیمان کتگ کہ من ایشی ءَ عالمی پروشے دیاں۔ ہدا بکن دانکہ ایشی ءِ آؤکیں پدریچ ءِ پٹ پاد بیاہاں، اے ریتکگیں ہون ہمے جہد ءِ نشانی آں۔ اے آجوئی ءِ جنگ ما بندات کتگ، اے جاور مارا سگگی آں، ہچ چک ءُ پد بیئگی نہ انت، دیما جنزگی انت۔ مئے مستریں بیرگیری دشمن ءِ پروش دیگ انت، انچو کہ بلوچ ءِ دود انت۔ شہیدانی عظیمیں مقصد زندگ دارگی انت، ایشی ءِ ہاترا آس ءُ انگر سپر کنگی انت۔ انچو کہ زندگ بیئگ ءِ ہاترا ورگ ءُ نوشگ المی انت، ہمے پیما آجوئی ءِ کندیل ءَ پہ زندگ دارگ ءَ ہون ءِ دیگ المی انت۔ کماش ءَ وتی بلوچی چادر کوپگانی سرا ایر کت ءُ گوشت، مرگ، شہادت، سکی سوری، ہئور ءُ توپان، کوہ ءُ گیابان، اے آجوئی ءِ راہ ءِ پل ءُ گواڑگ انت۔ برز ءُ بارگیں مرداں مدام انچو گوشتگ۔ من تران برجاہ داشت ءُ گوشت، اے زربار کہ کشگا انت، پورا نودز ءِ سباہانی کوش ءِ ترانگ ءَ گیجیت۔ بس دیستگیں واب بہ بنت مانا۔ اے شومیں سیاہود ایر کت، مردم اینچو نگن نہ وارت، اینچو دروگ بندیت۔ مارا 15 میل ءِ سفر برگی انت۔ سنگت مئے ودار ءَ مکناں، 10-15 منٹ ساری ءَ ما سر بہ بیں۔ مئے وڑیں راہیانی دود ہمیش انت، وہد ءِ قدر کنگی انت۔ گوشتی من نزیک ءَ سر بیتگاں، بلے تنیگا مئے چم راہ ءَ سکاں۔ دروگ بندیں مردم ءِ ہمراہی وش نہ انت، بلے ما چے بکنیں؟ مارا ساہ ءَ زرتگ کہ مارا سواری نیست۔ کماش ءَ وتی دست ءِ گڑیال چارت ءُ گوشت، کچک ءِ دمب ہچبر تچک نہ بیت۔ دیوان ءَ مردمانی دیما ایشی ءِ گپاں بگندئے، پورا بلوچستان ءِ جنز ہمیشی ءِ کوپگان انت۔ کماش من ءَ بگوشیت من شپ ءِ نیم ءَ ساڑی آں، منی گاڑی پہ قوم ءَ قربان انت۔ من ترند ترند ءَ گوشت۔ سیاہو کماش ءِ دیرگیں سنگتے ات، بلے عمل آئی ءَ کم کت ءُ بٹاک گیشتر جت۔ اے کماش ءِ دیرچاری ات کہ آئی ءَ اے وڑیں مردم یل نہ داتاں ءُ ہمے وڑا کار گپتاں، بلے من ءَ چشیں مردمانی ہمراہی وش نہ بیت۔ برز ءُ بارگیں مرد ءَ من ءَ مدام ہمے گوشتگ ات، ہمراہ ءَ بچار ءُ ہمراہ بکن۔ راہ ءِ نیما کہ ترا دروہیت، گڑا رند ءِ پشومانی درد نہ وارت۔ روچ ءَ زر ءِ گب ءَ کنجر جتگ ات، چو کندیل ءِ پیما روک ات۔ دیگر ءِ وشیں ساہت ءُ دمان گوستگ ات۔ روزرد ءَ چاریں نیمگ ءَ مان شانتگ ات۔ مرگ ءُ بنی آدم دیم پہ وتی کدوہانی نیمگ ءَ سپر کنان اتنت۔ ہمے دمان ءَ من ءَ شاعر ءِ شعر گیر اتک۔ مگرب ءَ شانتل کدوہاں سر گراں۔ مگرب ءَ شانتل کدوہاں سر گراں۔ دل گوشیت من کدی لوگ ءَ رواں۔ من ءُ کماش انگت سیاہو ءِ ودار ءُ زر ءَ سنگ جنگ ءَ اتیں۔ ہمے دمان ءَ دور ءَ چہ یک شرکدیں ورنائے درا بیت۔ جنزان جنزان ءَ مئے گورا اتک ءُ سر بیت۔ من و کماش آئی ءَ سلام و درہبات کت۔ آئی ءَ بلوچی گد گورا ات، یک چادرے ماں کوپگاں علی بند کتگ ات۔ بروتی داشتگ اتاں۔ پشت ءِ مدی مزن گندگا اتکاں۔ آئی ءِ گندگا گوں منا نمیرانیں غلام حسین شوہاز ءِ شعرے ءِ چندے بند گیر اتک۔ گل کہ چو کاشا دراج اتاں زیبیں۔ گل کہ چو کاشا دراج اتاں زیبیں، بروتے چو ڈنگ جنیں زمبا۔ آ مئے گورا دیر ءَ مہتل نہ بیت، گوں بلوچی ملگاں تیاب ءِ لمبا روان روان ءَ داں گار بیت۔ آ داں دراہت، منی چم ہمائی ءِ بالاد ءَ سک اتاں۔ اولی رند ات کہ من بلوچے بلوچی رنگ ءَ دیستگ ات۔ ادا بلوچ باز ایں، بدنصیبی ایں کہ کم علمی ایں یا و شموکیں ناتپاکی ایں، وتا بلوچ نہ گوشاں۔ بلوچی گپ کنگ اش اوں لج کنت۔ بلوچانی گورا نہ ننداں، چہ بلوچاں دور تچاں۔ دری زبان ءَ گپ کناں، دری پچ و پوشاکاں پہ مڑاہے پوشاں۔ منا یات ایں اولی رندا کہ اے ملک ءَ مئے سر کپتگ ات، منی ناکوزتک ءَ منا آرتگ ات۔ آئی ءَ پہ کارے ءِ ہاترا یک روچے منا ہمراہ کت و وتی کارگس ءَ برت گوں۔ بلے منا گوشتی، تو ڈنا ماڑی ءِ بنا بنند و منی ودارا بکن۔ کارگس ءِ توکا میا گوں کہ منی واجکار عرب ترا گندیت، ترا بلوچی رنگ و سنچ جنت۔ دلا گوشتوں، بچار میریں بلوچ ءَ وتی برات ءِ ہمراہی ءَ پہ وت کم شرپی سرپد بیت۔ تنیگا اے گپ منی دل ءِ سرا نکشاں۔ برے برے منا چو آزگیں ٹپا کدین انت۔ ورنا ءِ روگا چہ پد من کماشا چہ جست گپت۔ اے بلوچ کئے ات کہ مارا چو نرمزاریں بلوچانی ترانگا دور داں؟ بن اصلا اے مندئے نندوکیں، نامے مرید۔ باز لائق و نترس و راستگوش و دیمگوشیں ورنائے۔ پہ بدکردیں مردماں بروکیں خنجرے۔ پمشکا ادا مردم ایشی ءِ سرا زہر و کنتاں، بے سریں بہتام پر بنداں، وتا پاک و پلگار لیکاں۔ کماش ءَ رپتگیں ورنا ءِ باروا وتی ہیال درانگاز کتاں۔ اے و شتگیں مردمانی عادت انت، پہ وتی عیبانی چیر دیگ ءِ ہاترا راستگوش و حق پرست ءَ بہتام بنداں۔ بلے افسوس، ہمیش مئے بلوچاں ہما کارپد زرتگاں کہ آ گوں بلوچیت ءَ بلوچ راہ و رہبنداں ہچ وڑا ڈیک نہ وراں۔ مرچی نیمروچ کہ من تئی گورا پیداک اتاں، راہ ءَ، رولہ ءَ، من گوں موسی دشتی ءَ دچار کپتاں۔ کجام موسی دشتی؟ کماش ءَ پہ حیرانی گوشت۔ ہمے برزیں مرد، من گوشت۔ ہئو، ہئو، آئی ءَ کندان ءَ گوشت۔ آئی ءَ گوں منی گندگ ءَ سلام ءِ بدل ءَ ہمے کت۔ شما ملک آجو کت، شما چوشیں سرمچار ات، ادا چیا نشتگ ات؟ من سر سرینت و پہلیں بچکندگے جت و وتی راہ گپت۔ دل ءَ ہمے گوشت، ترا اتکگیں وہد وت سرپد کن، شما ہما ٹپ ات، شمئے کدینگ ءَ ہچ نپ و سیت مان نیست۔ من گوں کماش ءَ گوشت۔ ہئو، ایشانی زنگ گپتگیں دماگ چو زیت پلگار نہ باں، دانکہ گلزمین ءِ رتکگیں ہونانی پل مہ رداں۔ تنینگا باز سگگی ایں، باز گوشدارگی ایں، باز کار ہم کنگی ایں۔ کماش ءَ نرم نرم ءَ گوشت۔ منی و سر در نہ روت۔ 66 سال ءِ گلامی ءَ ایشاں کجام کٹ و نپ رستگ؟ واری، عذابی، بزگی، درپدری، انگت ایشانی سر ءَ ہوش نئیت۔ مئے جہد مئے ایمان انت۔ ما ستر ہچ کت نہ کنیں، بلے دژمن ءَ چو مدگ ءِ پیما چانکرے جنیں۔ مارا تنیگا کس ءَ کلوہ و کاسد نہ کتگ کہ ملک بیدے شما آجو نہ بیت۔ ملک ءَ سہرچم وت بازاں کہ سنگرش داشتگاں۔ موسی ءَ بگوش، صبرا بدار، اے آشوب کہ اتکگ تئی سر ءَ ہوشاں اوں کاریت۔ تنیگا ترمپانی اول سریں۔ دنیا ءِ ہچ راجدپتر ءِ تاکاں نبشتہ نہ انت کہ ملک و راج یک و دو مرد ءَ آجو کتگاں۔ ملک و راجاں سامراجیت ءَ چہ منظمیں قوم ءِ راجی گل و جنز آجو کناں، بلے موسی ءَ واجہ ہدا سرپد بکن۔ اگاں مئے وس ءُ واک ءَ بہ بیتیں، تنیگہ دیری ما کسہ آسر کتگ ات۔ شمئے چم کوراں۔ سہرے گونی ءِ سرا نشتگ ات، انگت دست پہ پنڈگ ءَ ٹالاں کہ واجہ بدے۔ ما چیا پنڈوکیں؟ باید وَ ہمیش کہ دنیا پہ پنڈگ ءَ مئے گورا بیاتکیں۔ بلے انچو کہ کسے اے گپ ءَ بہ ماریت ءُ سرپد بہ بیت۔ کماش ءَ اپسوز وارت ءُ گوشت۔ تیاب ءَ چول ءِ پشت ءَ چول پرشان اتاں۔ روچ برکت بیگ ءَ چہ پد یک سارتیں گواتے چاگرد ءَ بوتکگ ات۔ کش ءُ گورا مردمانی روگ ءُ آیگ ءِ تہا ہم کمی مارگ بیت۔ سیاہو انگت گوں وتی گاڑی ءَ گار ات۔ مئے ودار ءِ کندیل ءِ تیل ہم ہلاسی ءِ گڈی سیمسراں رستگ اتاں۔ جنگ ءِ نام تہنا سلاہ بندیں جہد نہ انت۔ چشیں آجوئی جنگانی پشدر ءَ بازیں قربانی باں۔ جہد ءِ بازیں رنگ ءُ دروشم ءُ میدان بنت۔ ہمک میدان ترا دارگی انت۔ ہمک میدان ءَ ترا دژمن گوں ہچاری پروش دیگی انت۔ بلے اے گپ موسیٰ ءِ فہمگ ءَ چہ در انت۔ آ کہ تہنا وتی لاپ ءِ گماں آں، آیانی گورا ملک ءُ قوم معنی نہ داراں۔ آ ہر وہد ءَ اے گپ ءَ مسکرائے سرپد باں۔ آ چش ہم نہ زاناں کہ ما گوں وتا وتی عاقبت ءَ مسکرا کنگا ایں۔ اے ڈولیں مردماں گوں ہر وہد ءَ راجدپتر مسکرا کنت۔ آؤکیں باریگاں چشیں مردمانی نام ءُ نان ہم نہ مانیت۔ من دیر نہ رواں، منی پت ءِ مثال ءَ بزیر۔ چنت سال ایں کہ مرتگ، کس آئی ءِ نام ءَ نہ گیپت ءُ نہ زانت۔ شہید فدا احمد اوں مرگے ءَ مرتگ۔ ہمک سال آئی ءِ سالروچ دارگ بیت۔ قوم ءِ چک چک آئی ءِ نام ءِ سرا پہر بندیت۔ منی پت ءِ مرگ ءِ مانا ءُ گوک ءُ پس ءِ مرگ ءِ مانا یک انت، بزاں پسے مرتگ۔ چشیں مردمانی گپاں اے گوش ءَ گوش دار ءُ دومی گوش ءَ در بکن۔ نئے کہ مارا چہ اشاں دلپروش بیگی ایں، نئے کہ جاک ءُ جنگ کنگی ایں۔ ما بس گوں وتی جہد ءَ بندوک بباں۔ وہد یک دریاہے۔ آ شر ءُ ہراباں وت پدر کن۔ یک ناہے پچ بکن، آ بے چل ءُ پون نہ بیت۔ ما یک سرجمیں قومے آں۔ مئے تہا المی ءَ چل ءُ پون در کئیت۔ ما نہ گوشاں ایشانی بردستاں ہور مان نیست۔ اے ہم بلوچاں۔ بلوچی جوہر ءُ غیرت ایشانی گورا ہم است انت۔ بلے ایشانی نزا زند ءِ مانا چک ءِ پیداک کنگ ءُ آیانی لاپ دیگ انت۔ بلے اے چہ وتی بے زانگی ءَ پرے ہالا آں، ہچ دل ءَ مہ جیڑ۔ اے وڑیں بیمارانی علاج ءَ آشوب وت کنت۔ کماش ءَ پدا بے تواری ءِ توکا کمے بے تواری ءَ رند تران بنگیج کت ءُ گوشت، جی ہو، تو راست گوش ئے۔ مارا بس رندپد رندگی انت۔ اے کجا رواں؟ پشتا رواں چاتا کپاں، دیما رواں اشاں منزل وش اتکاں۔ پرچا کہ اے چہ راجی چاگرد ءَ گسر نہ آں، ہمے چاگرد ءِ توکا زند گوازینگا آں۔ اے توری دستاں چست بکناں، بلے آس کپیت تر ءُ ہشک نہ زانت۔ کماش، ترا دلگوش۔ من کماش ءِ دلگوش وتی نیمگا گور کت ءُ گوشت۔ جی ہو، منی دلگوش گوں تو انت۔ سیاہو گوانکو ءَ چست کنگا نہ انت۔ چہ اد ءَ آہگ ءَ ساری منا یات انت، وہدے منی ویزا اتکگ ات، من مات ءُ پتاں گوشت کہ من درانڈیھ ءِ زندگی ءَ قبول کت نہ کناں۔ گوں من اود ءَ زندگی گوازینگ نہ بیت، اے منی پکر ءُ نظریہ ءِ وتکشی انت۔ من وتی پکر ءَ، وتی واہگ ءَ، زرد ءِ ارمان ءَ دست ءِ وت پاہو چون دات کت کناں؟ شمئے ہاترا من گران ءَ چہ گرانتریں سکیاں وش اتک کناں، بلے ہدا ءَ بچاریت۔ منی پکری موت منی موت انت۔ اگاں شما اے گپ ءَ فہمت کت کنیت، گڑا بلیت۔ ہما کشا من وپساں، منا واب کئیت۔ آ کشا کہ واب نئیت، شما پہ زور چیا منا واپینگ لوٹیت؟ آیاں منا باز گوشت، ملک ءَ چے ہست؟ قیامت ءِ پشت ءَ قیامت انت۔ ترا پہ وت جوانیں زندے اڈ کنگی نہ انت۔ تو و مئے نز ءَ ساری ءِ مردم نہ ئے۔ ویزا ءِ ہاترا مہلوک چنچو زر ہرچ کن، ترا مپتا رستگ، تو ایشی ءِ زیرگ ءَ تیار نہ ئے۔ من زانتگ ات، ہمک مات ءُ پت ءِ واہگ ہمیش انت کہ مئے بچ آسودگیں زندے بگوازینیت۔ ملک ءِ تنگدستی ءُ جاورحالاں آیانی سرا باز اثر دور داتگ ات۔ بلے اے چیز ءَ ہم من شری ءِ سرا مارتگ ات کہ من دراڈیھ بہ باں، تہنا وتی لوگ ءَ پالینت کت کناں۔ آ ہم داں چیزے مدت ءَ۔ پہ ابدی درملک بیگ اے وار و عذابی ءِ بنکی علاج نہ انت۔ درملکی من پہ گل وش اتک کتگ ات، اگاں ایشی ءِ تہا درائیں قوم ءِ وشحالی من بدیستیں۔ منی لوگ ءِ واری و تنگی روت، بلے منی ہمساہگ ءِ لوگ ءَ شام نیست۔ درائیں ملک و قوم ءِ تہا ہمے آس روکیں، گڑا آیاں چے بکناں؟ پرچا ہما ابدی منزل ءِ نیمگ ءَ سر مہ گراں کہ آئی ءِ تہا درائیں قوم ءِ وشحالیں زند و عاقبت بندوک انت؟ برز و بارگیں مردے گورا من ہمے کسہ کتاں کہ منا مات و پتاں کڈن کتگ کہ تو درانڈیہ ءَ سر بگر۔ جی ہو، چشیں لیکہ قوم ءِ ہمک پسگ ءَ بداشتیں، مرچی ما آجوئیں ملکے ءِ واہند اتیں۔ کماش ءَ داد دات و گوشت، واجہ گوش بدار، برز و بارگیں مرد چی گوشیت۔ آئی ءَ چہ دست ءِ سنگریٹ ءَ دراج کشیں کشے گپت و دیم ءِ ایریں سیاہ چاہاں چہ تنگے گپت و گوشت، پوج ہما وہد ءَ پوجے گوشگ بیت، آئی ءِ تہا ڈاکٹر، انجینئر، وکیل، استاد، میکینک، سرچنوک، سپاہیگ، جاسوس، کماندار، سر و سوج کنوکیں ماسٹر دماگ کل بہ بنت، کلانی بیگ المی انت۔ جنز ءِ دیمروئی ءِ ہاترا روچ و شپ نہ چارگی انت۔ ہمک وڑیں سکی و سوریانی دیمپان بیگی انت۔ ہمے وڑا ما وتی عظیمیں مقصد و منزل ءَ حاصل کت کنیں۔ جہد ءِ ہمک میدان ءَ سپاہیگ درکار انت۔ تو وتا ہمے راہ ءِ یک سپاہیگ و جہدکارے وتا سرپد بہ بی۔ سپاہیگ کوہ ءَ ہم بنت، جنگل و گیاباناں، شہر و بازاراں، درانڈیہاں ہم پہ ضرورتانی بنیاد ءَ بیت کت کناں۔ تو ہمے پکر ءَ بزیر و برو، اے گپ ءَ ہم یات بکن۔ جان بے ساہ ءَ نہ بیت، جہد ءَ ہم ساہ ہست۔ اود ءِ زندگی و عیاشیاں وتا دیر بدار ات۔ وتی پاکیں بلوچی دود و ربیدگاں ہچ جاگہ ءَ پولنگیاں مئیل ات۔ ایشی ءِ ہاترا سرجمیں بلوچ بیگ المی انت۔ ہمے وڑا کہ مسلمان بیگ ءَ پیسر شہادت المی انت۔ تو منی خیال ءَ شہادت ءَ و دیریں وارتگ۔ پہ بچکند۔ داں ہمینچو وھد ءَ درانڈیہ ءَ تئی ضرورت بیت، تو کار بکن۔ وھدے کہ ضرورت نہ بیت، تئی ملک و کوہ تئی رہچار باں۔ برز و بارگیں مرد ءِ دیما من دگہ ہچ یک و دو نہ کت، پرچا کہ منی نزا سپاہیگ ہر کجا روان دیگ بنت۔ آ چک و پد نہ باں، شگرب بیت کہ مگرب۔ من گوں کماش ءَ گوشت، جی ہو، انچو کنگی انت۔ بلے اے سیاہو ءَ مرچی پدا مارا بد زبان کت و گوانکوے بند کتگ۔ کماش ءَ وتی دست ءِ گڑیال چارت و گوشت، چہ کیتو ءَ پدا گوانکوے در کت۔ اے بری لگت۔ کماش ءَ گوں سیاہو ءَ کوکار و تران۔ من تیاب ءِ ندارگاں گوں مشکل بیتاں۔ مئے کش ءَ چندے گونڈو گوں تیاب ءِ ریکاں لیب ءَ ات۔ انچو گندگ ءَ ات کہ مرگ ماں بہاراں ویلاں۔ چوناہا عرب اتاں، بلے وت ماں وت ءَ انگریزی زبان ءَ گپ ءَ اتاں۔ درسانی جان پر ات، گب و رک سہر سہر اتاں۔ سک زیبا و ڈولدار گندگ ءَ اتکاں۔ دل ءَ گوشتوں، مئے بدنصیبی ءَ تماشا کن۔ مئے گونڈیں چک وتی زبان ءَ شری ءِ سرا ہیل نہ انت۔ چہ گژن و واری ءَ دیمش زرد زرد انت، چمش توکا شتگ انت۔ پدا بنکی سوب گلامی ءِ توکا منا وتی راج و قوم گندگ ءَ ات۔ مئے راج ءِ تہا انچیں چاگردے ردوم دیگ بیتگ یا کہ پہ زور و پندل آئی ءِ سرا مشگ بیتگ، آ چون ڈاکٹر و زانوگر و کواس جوڑ بنت؟ آیاں وانگ زانگ دیگ نہ بیت۔ اگاں بیت، گڑا قائد اعظم و اقبال ءَ چہ آیاں آشنا کناں، وتی راجدپتر و زبان ءَ چہ آیاں سربتگ کناں۔ ملک ءَ انچیں گریب است، آیانی گورا روچ ءِ سبارگ و شپ ءِ شام در نئیت۔ منا برے برے پیرداد ءِ گپ گیر کایاں، چماں چہ ارس شل کناں۔ چکاں چون بوانیناں کہ دیگ پر نہ بیت، پمیشکا من بازار ءِ شوانگ کتگ۔ ناکو، ناکو، ہمک روچ ناکو ءَ پانگیں۔ مارا زاناں ناکو نیست؟ منی ناکو ءَ ہمے ملک ءِ پاسپورٹ ہست انت۔ آئی ءَ چنت رندا منا گوشتگ، تو واجکار ءِ ہمراہداری ءَ یل کن۔ من ترا ہچ چیزے تنگی ءَ نیلاں، ہرچی تئی لوٹ ءُ طلب بیت ترا رسیت۔ من تچکا گوشتگ، من ترا یل کناں، بلے وتی واجکار ءُ قومی جہد ءَ ہچبر یل نہ کناں، پرچا کہ اے منی مرگ ءُ زند انت۔ ہمائیں آئی ءِ لوگ ءِ دروازگ پہ من بنداں، بلے منا ہچ گم نہ انت۔ بلی توری منی کیسگ ءَ کلدارے نہ کپتگ، بلے منی باتن ساکمیں، توری ہمک وڑا تنگ ءُ تاباں بہ باں۔ قوم ءِ نام کہ زبان ءَ کیت، درست بے حال باں۔ اے سیاہو ءَ ناکوے ہستیں، سوریت ہمودا پانگ انت۔ تو کہ ناکو ءَ یل دات نہ کن ئے، چتو آؤکیں جاورانی دیما داشت کن ئے؟ سہریں سلام ہما بچاں کہ وتی تلاہیں مات ءُ گہار، جان بوپ ءُ بکمل یل داتگ انت۔ ماں تیہور ءُ ماتبنداں شرتگ، ہئور، گرم، سرد، تبد، لیوار، شد ءُ تن سگگا انت۔ دانکہ ما وتی ذاتی کاراں ویل مکنیں، ما دیمروئی کت نکنیں۔ اول وتا چہ وتی ذاتا آجو بکن، رندا سرڈگار ءِ آجوئی ءِ جہدا در بکپ۔ پرچا کہ دانکہ تو وتی ذاتی واہشتاں نہ کش ئے، یک سرجمیں انقلابی یے بیت کت نہ کن ئے۔ ہمے وہد کہ مارا دست کپتگ، ما ایشی ءِ قدرا بکنیں۔ پاہو ءَ بچکیں، وتا نمیران بکنیں۔ کماشا گوانکو بند کت ءُ گوشت۔ کماش ءَ دروگ ءِ بندگ، زبان ءِ ورگ، ہمراہ ءِ دروہگ راجی جہدکارانی کار نہ انت۔ پرچا کہ مئے جہد ءِ دومی نام ایمنی انت۔ تو سیاہو منی خیال ءَ شر درس نہ داتگ کہ چہ درستاں پیسر بلوچی بہ بی، رندا بلوچ ءِ جہدا بکن۔ من گوں کماش ءَ گوشت۔ اے شوم ءَ چن ئے دست ءِ دل ءَ کن ئے، پدا در کیت۔ گوشگ ءَ من شر گوشتگ، تو دیستگ۔ گوستگیں دیوان ءَ مردمانی دیما چونیں قول ءُ سوگندے وارت، مرچی کار ءُ کردانی بچار۔ ہمدا مارا وارتگ۔ پیتاری ما باز کنیں، کار کم۔ باید ہمیش انت کہ ما کار باز بکتیں ءُ پیتاری کم۔ اے وڑیں جہدانی سپاہیگ بس عمل کناں۔ بلے تنینگا ما نوک گام ایں۔ چکاساں گوزیں، گڑا مئے سر پر بیت کہ ساہ ءُ جان ءِ سودا چیا گوشنت۔ ہیر، زندگ بیں، پدا گندگ بیں۔ بیا رواں کہ وہد بے وہد ایں، سہب ءَ ترا وتی کارگس ءَ ہم روگی ایں۔ کماشا انچو گوشت، چہ جاہ ءَ پاد اتک۔ پدا ما دوئیں جتا بیتیں، دیم پہ وتی کڈکاں۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔